امانک ہیں۔ اوں ویلے تیݙے بندے دی پہلی جیڑھی عادت ہئی، او اے ہئی کہ فحمد اللہ، تیں اللہ دا شکر ادا کیتس، واسترجع، تے انا للہ پڑھیے سی۔ انا للہ پڑھݨ دے بعد تریجھا جملہ الائے سی، اللہ سوہݨیا، پتر ݙتا وی تے تیں ݙتا، جے ولا گھدئی تے تیں ولا گھدے، ݙیوݨ تے وی راضی ہم تے ولا گھدئی تے تاں وی تیݙے فیصلے تے راضی ہاں۔ ہر بندے کوں نصیب نہیں تھیندی، اوکوں نصیب تھیندے نے جملے جیندے وچ نفس مطمئنہ ہووے، اوکوں نصیب تھیندے نے جملے۔ حدیث اچ آندے نبی کریم علیہ السلام نے فرمائے، کل قیامت والے ݙینہہ اللہ تبارک و تعالیٰ فرشتیں کوں فرمیندے، ٹھیک ہے، تساں گواہ بݨ ونڄو، جیڑھے میݙے بندے میݙی تعریف کیتی ہے، میݙے فیصلے تے راضی رہ ڳئے، تساں ایویں کرو، اللہ پاک دی جنت اچ ایندے واسطے ہک محل بݨاؤ، جیندا ناں بیت الحمد رکھ ݙیو۔ جیڑھے ویلے بندہ فوت تھی کے آسی، ٻچے دی وفات دے بدلے وچ میں اللہ دے فیصلے تے راضی تھیوݨ دی برکت نال میں اللہ ایکوں جنت دا اے محل نصیب کر ݙیساں۔ یعنی ایہ نفس مطمئنہ، اللہ دی ونڈ تے راضی رہݨا۔ جیڑھا فیصلہ ہے، جو وی فیصلہ ہے، جو وی حکم ہے، گلہ نہ کرݨا اللہ دا، ایکوں نفس مطمئنہ آہدن۔ جتنی مرضی تکلیف آوے، اللہ دے بارے منہ نہ سنڄاوݨا۔ ایہ اصل ایمان، ایہ اصل اللہ کوں راضی کرݨ دا طریقہ، ایہ اصل جنت دے داخلے دا طریقہ، ایہ اصل اللہ دے بندیاں اچ، نیک اولیاء اچ شامل تھیوݨ دا طریقہ۔ ککھ ݙیوے، لکھ ݙیوے، تھوڑا ݙیوے، ڈھیر ݙیوے، اوندی تقسیم تے ونڈ تے راضی رہݨا۔ نبی کریم علیہ السلام دی ہک ٻی حدیث، امام کائنات نبی کریم علیہ السلام نے حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ کوں سݙے۔ آپ نے فرمایا، ابو ہریرہ، میں تیکوں کجھ نصیحت دیاں باتاں کرینداں، آپ وی عمل کریں، ٻنہیں کوں اڳتے پڄاویں۔ جی اللہ دے نبی، آپ نے پنج چیزاں ݙسائن، انہاں دے وچوں ہک چیز ہئی، آپ نے فرمایا، ابو ہریرہ، وارض بما قسم اللہ لک، جیڑھی اللہ تیݙے واسطے تقسیم کر ݙیوے، اللہ تیݙے واسطے ونڈ بݨا ݙیوے، اللہ جیڑھا تیݙا نصیب بݨاوے، اوندے اتے راضی رہ ڳیا کر۔ تکن اغنی الناس، اللہ تیکوں لوکیں وچوں بے نیاز کر ݙیسی۔ یعنی اللہ تیکوں کہیں دا محتاج نہ بݨیسی۔ کیڑھے ویلے؟ جیڑھے ویلے اللہ دی ونڈ تے راضی رہسو، اللہ دی تقسیم تے۔ ایہ نفس مطمئنہ دی پہلی علامت کہ او نفس مطمئنہ ہوندی ہے جیڑھی اللہ دے ہر فیصلے تے راضی رہوے، اللہ دی ونڈ تے راضی رہوے۔ قرآن مجید وچ اللہ تعالیٰ نے اپݨے نبیاں دے وچوں ہک پیارے نبی جنہاں دا لقب ہئی واتخذ اللہ ابراہیم خلیلا، حضرت خلیل الرحمن حضرت ابراہیم علیہ السلام گزرین۔ اللہ دے برگزیدہ بندے ہن، اللہ دے خلیل ہن، اللہ دے نبی ہن۔ قرآن گواہی ݙیندے، اللہ نے انہیں کوں ٻہوں ساریاں پریشانیاں اچ مبتلا کیتے، اللہ نے ٻہوں ساریاں تکلیفاں ݙتن۔ وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ۔ ساریاں قربانیاں برداشت کریندا رہ ڳئے۔ ہک وقت آ کے ابے گھروں کڈھ چھوڑے، وطنوں بے وطن ہو ڳئے۔ ول ہک وقت آئی کہ 80، 90 سال تک اللہ نے پتر دی نعمت نہیں ݙتی۔ ول اللہ نے پتر ݙتے تے بر اچ چھوڑݨ the order آ ڳئے۔ گھر والی کوں ٻڈھیپے اچ بر اچ چھوڑݨ the order آ ڳئے۔ ول ٻال ذرا وݙا تھئے تے ٻال کوں اللہ دے ناں تے ذبح کرݨ دا حکم آ ڳئے۔ وت تھوڑا جیہاں معاملہ بݨے، اپݨے آپ کوں بھا دے چیخے چ سٹݨ دا حکم آ ڳئے۔ اللہ فرمیندے، بڑیاں بڑیاں تکلیفاں ہن، لیکن پوری حضرت ابراہیم نبی دی سیرت پڑھو، زندگی دے کہیں ہک لحظے وچ وی اپݨے رب دا گلہ کائنسی کیتا، بلکہ اللہ دے ہر فیصلے تے راضی رہ ڳئے۔ نفس مطمئنہ۔ جتی مرضی چکی اچ بندہ پیسے، اپݨے سوہݨے رب دا گلہ نہ کرے۔ اے اصل ایمان ہی وے۔ اے تہاکوں میں پیمانہ ݙیندا پیاں، تھرمامیٹر، جیندے ذریعے تساں چیک کر سڳدے ہو کہ ساݙے اچ ایمان ہے یا نہیں۔ اے تہاݙے اپݨے ذمے۔ یعنی اللہ دا فیصلہ آ ڳئے، تہاݙے متھا ݙسیسی بھئی تہاݙے اچ ایمان ہے یا نہیں، تہاݙا تیور ݙسیسی بھئی ایمان ہے یا نہیں، تہاݙے جذبات دا اظہار ݙسیسی تہاݙے اچ ایمان ہے یا نہیں۔ اے اوں ویلے پتہ لڳسی جیلے تہاکوں دھک لڳسی، جیلے تہاݙے اتے پریشانی آئی۔ اللہ تعالیٰ فرمیندے، حضرت ابراہیم، ایویں میں اللہ نے نہ اونکوں عزت ݙتی ہئی، حیثیت، تذکرے، او میری ونڈ تے راضی آ۔ ایکوں آہدن نفس مطمئنہ، اے ہووݨی چاہیدی ہے، اے نہیں تے ایمان نہیں۔ اللہ تعالیٰ فرمیندے، حضرت یعقوب علیہ السلام دی سیرت پڑھو، اشارے ہن قرآن وچ، انہاں دی سیرت پڑھو۔ میں اللہ کریم نے اوندے پتر کوں اوندے کے جدا کر ݙتے۔ ایسا بیٹا جیندے نال بڑی محبت کریندے ہن تے پیار کریندے ہن۔ اللہ فرمیندے، بھرا رلا ڳئن، کھوہ وچ سٹ آئن، ول قافلے کے ویچ چھوڑے نے۔ خبر اے پھیلائی ڳئی ہے کہ بھیڑیا کھا ڳئے۔ اللہ فرمیندے، یعقوب علیہ السلام نے روندیں زندگی گزار ݙتی ہے۔ حتیٰ کہ قرآن گواہی ݙیندے، وابیضت عینا، یعقوب علیہ السلام دی اپݨے پتر دے بارے جدائیگی اتنا لمبی ہئی، روندیں روندیں اپݨیاں اکھیں ختم کر ٻیٹھے ہن، ہنجوں پاݨی مک ڳیا، اکھیں صاف تھی ڳیاں ہن، یعنی نبینے تھی ڳئے ہن اپݨے پتر دی یاد وچ۔ اللہ فرمیندے، 40 سال دا عرصہ حضرت یعقوب علیہ السلام میݙے سامݨے روندے تے رہ ڳئے۔ ہک سیکنڈ we 40 سال اچ ایہو جیہاں ثابت نہیں، جیڑھے سیکنڈ which Yaqub نبی نے ساݙا گلہ کیتا ہووے، یا ساݙی ونڈ تے اعتراض کیتا ہووے، یا ساݙی قدرت تے اوں تبصرہ کیتا ہووے۔ ہر ویلے ساݙی ونڈ تے راضی رہ ڳئے تے ساری زندگی کلمہ شکر ادا کریندا رہ ڳئے۔ اللہ آہدے، تساں وی اپݨے اچ نفس مطمئنہ پیدا کرو، جیڑھا فیصلہ میں اللہ تہاݙے حق اچ کر چھوڑاں، اوندے اتے راضی راہوو، میں اللہ تہاݙے تے راضی تھی پوندا راہساں۔ اتھائیں پتہ لڳدے جیلے ہلاوا آوے، خوشی اچ تے ہر کوئی خوش ہے، مطمئن ہے، ہر شے ہے پئی، ہر کوئی مطمئن ہے۔ مطمئن ہیں یا نہیں، اے اوں ویلے پتہ لڳسی جیلے دھک لڳسی۔ مطمئن ہیں یا نہیں، اے اوں ویلے پتہ لڳسی جیلے ٻڈھڑا پیو اپݨے جوان پتر دے جنازے کوں کندھا ݙیسی۔ اوں ویلے پتہ لڳسی جو ایندی ہݨ کیفیت کیا ہے۔ اوں ویلے پتہ لڳسی جیلے رات کوں بکھیں سمݨا پوسی۔ اے اوں ویلے پتہ لڳسی جیلے جیب خالی ہوسی، پاکٹ خالی ہوسی۔ اے اوں ویلے پتہ لڳسی جیلے جسم وچ بیماری ہوسی۔ ہر شے، ہر نعمت دے باوجود بندہ کشے کھا نہ سڳدا ہوسی، اوں ویلے پتہ لڳسی۔ نماز وی ضروری ہے، باقی زندگی دے معاملات وی، لیکن ایمان کوں پرکھݨ واسطے ضروری ہے کہ اوں ویلے پتہ لڳسی جیلے دھک لڳسی کہ اساں اللہ دی ونڈ تے راضی ہیں یا نہیں۔ ایں دفعہ ساݙی کݨک کوں گھاٹا آئے، ساݙے تبصرے دی انتظار اچ ہن فرشتے، بھئی اساں آہدے کیا ہے؟ ایں دفعہ ساݙی دکان اچ چنڳا کوئی گزارا نہیں تھیا، پتہ لڳسی بھئی اساݙی کیفیت کیا ہے۔ اے ہے اصل نفس مطمئنہ، ایندا ہووݨا ضروری ہے۔ اللہ آہدے، ساریاں آکھیا، اللہ اساں تیݙے، نوح علیہ السلام کوں ݙیکھ گھنو، انہاں دی قوم اساں تباہ کر ݙتی، برباد کر ݙتی، اوندا پتر اوندے اکھیں دے سامݨے اساں غرق کر ݙتا۔ ساݙے سامݨے دعا کیتی سی اوندی نجات واسطے، اساں نہیں منی۔ پیار تاں دور دی بات ہے، دڑکا ݙتے سے۔ ولا تساں سوال کیتا، اساں تہاݙے کے نبوت دا تاج چا گھنسوں۔ خبردار۔ لیکن اللہ فرمیندے، میں رب گواہی ݙینداں، نوح علیہ السلام نے ول وی ساݙا گلہ نہیں کیتا۔ آکھیا سی، اللہ، بس میں آئندہ سوال نہ کریساں، میکوں معاف کر ݙے۔ یعنی اتنا وݙا کجھ ہووݨ دے باوجود، اتنا وݙا کجھ ہووݨ دے باوجود۔ 2005 دا جیڑھے ویلے زلزلہ آیا تے ساݙا ہووے میرپور والے پاسے پروگرام، تے ہک جاہل بندہ ملیا، اوکوں اساں سمجھاوݨ لڳے، اوں آکھیا سئیں پہلے اللہ سئیں چوکھا ساݙے نال چنڳا کیتے جو ولا اساں مسیتیں اچ ونڄوں تے نمازاں پڑھوں۔ کئی لوگ ہن ایہو جئے، بازاریں اچ، مارکیٹیں اچ، شہر اچ ٻہہ کے تبصرے، اللہ چوکھا ساݙے نال چنڳا کیتے۔ اللہ سئیں چنڳا نہیں کیتا تیرے نال، اللہ سئیں چنڳا نہیں کیتا۔ کے جیݙا وݙا کفریہ جملہ ہے، کے جیݙا وݙا۔ نبی سئیں فرمائے، اللہ میکوں آکھے، بعض دفعہ بندے میں اللہ سئیں کوں مندے کڈھدن، بعض دفعہ بندے میں اللہ سئیں کوں ڳالھیں کڈھدن۔ یسب الدہر، آہدن زمانہ پھٹ ڳئے، آہدن زمانہ وڳڑ ڳئے، آہدن زمانہ خراب ہے، زمانہ ایسا ہے، زمانہ تیسا ہے، زمانہ ویسا ہے۔ اے میرے سوہݨے نبی، انہاں کوں آکھو، انا الدہر، زمانہ ہووݨ تاں میں اللہ دی صفت ہے۔ زمانہ تاں میں اللہ، ݙینہہ دی اپݨی کیا مجال کہ طلوع تھیوے یا غروب تھیوے، رات دی اپݨی کیا مجال کہ رات آوے یا ونڄے۔ وقت بے جان ہے، وقت میں ہاں، زمانہ میں ہاں، گھڑی میں ہاں۔ میں تاں انا اقلب اللیل والنہار، ݙینہہ کوں رات اچ، رات کوں ݙینہہ اچ میں تبدیل کرینداں۔ ݙینہہ دا تاں قصور نہیں، رات دا قصور تاں نہیں۔ بارش ڈھیر چل پووے تاں بارش کوں مندا۔ اللہ آہدے بارش دا کیا قصور ہے؟ اے ایویں سمجھو میں بارش ݙیوݨ والے رب کوں مندا کڈھدن۔ کوئی مسئلہ تھئے، موٹر سائیکل پنچر تھی ڳیا، موٹر سائیکل کوں مندا، موٹر سائیکل تاں بے جان ہے، موٹر سائیکل کوں کیا پتہ جو اے میݙے اتے کون سوار ہے؟ اللہ آہدے میں اللہ دی ونڈ تے راضی نہیں رہندے، موٹر سائیکل کوں تھݙے مندے۔ کوئی مسئلہ بݨیا انہیں دا، بجلی ڳئی ہے، چار مندے بجلی کوں چھک چھوڑین سی۔ گرڈ آلے ہی ہن تے واپڈا آلے ہی ہن۔ اے سمجھو ایندے اندر نفس مطمئنہ کائنی، جیڑھا ڳالھ ڳالھ تے اکھڑ پووے۔ اے نفس مطمئنہ دا مالک نہیں، اے اپݨی فکر کرے۔ جیڑھا اللہ دی ہر ونڈ تے طیش اچ آوے، جیندے متھے تے ہر ویلے وٹ آوے، اے سمجھو اللہ دی ونڈ تے راضی کائنی۔ اللہ تعالیٰ فرمیندے، جیڑھے نبی دا تساں کلمہ پڑھے وے، جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ آہدے، تساں کݙیں اپݨے نبی دی زندگی پڑھی ہے؟ اتنا آزمائش، اتنا مشکلات آئن، اتنا مصائب آئن، اتنا پریشانیاں آئن، زندگی اچ کݙیں میں اللہ دا گلہ نہیں کیتا۔ جیڑھے ویلے پیدا کیتا ہامی، یتیم بݨا کے پیدا کیتا ہامی، تے جیڑھے ویلے 6 سال دے ہن، اماں فوت ہو ڳئی، 8 سال دے ہن، ݙاݙا فوت ہو ڳئے، گلہ کائنی۔ یتیمی اندی پئی ہے، وت والدہ ڳئی ہے، وت ݙاݙا ڳئے، کوئی پریشانی کائنی، اللہ دا گلہ کائنی۔ ول میں نبوت دا تاج پوائے، مکے آلیں کوں توحید دے وعظ سݨائے نے، تے وت اڳلے سارے دشمن بݨ ڳئے ہن۔ ساحر آہدے ودے ہن، شاعر آہدے ودے ہن، جادوگر آہدے ودے ہن، جیڑھا کجھ وی کریندے رہ ڳئے ہن۔ میرے نبی نے کݙہیں ہک لفظ وی میری ناشکری دا نہیں الایا، جیویں کریندے رہ ڳئے ہن۔ عمار بن یاسر دے خاندان کوں شہید کر ݙتے نے، حضرت بلال کوں گرم ریت تے لٹا کے پتھر مریندے رہ ڳئے، حضرت خبیب کوں تختہ دار تے چڑھائے نے۔ اللہ آہدے میرا پیغمبر، میرا محبوب، کݙاہیں وی زندگی اچ میں اللہ دے فیصلے تے اعتراض کائنا کریندا ہئی۔ ہک ایہو جیہاں ویلا مکے آلے میرے پیغمبر کوں مکے وچوں کڈھ چھوڑے تے 3 سال تک سارے مکے آلے بائیکاٹ کیتے تے میرا نبی اپݨے گھریں وچوں نکل کے کھلے آسمان تلے خیمے لا کے 3 سال گزارین سی، لیکن وت وی ساݙا گلہ نہیں سی کیتا۔ مکے وچوں ہجرت کر کے مدینہ پئے ویندے ہن، ول وی ساݙا گلہ کائنا پئے کریندے ہن۔ لوکاں نے میرے نبی دے دھیریں کوں چاٹاں مارین تے تھپڑ مارین۔ جیڑھے ویلے آپ بیت اللہ دے قریب سجدے اچ ونڄن ہا، لوک اٹھ دا اوجھ چا کے رکھ ݙیندے ہن، لیکن آپ نے کݙاہیں گلہ نہیں کیتا، اللہ دی ونڈ تے راضی رہ ڳئے۔ جݙاں وی کوئی جیڑھا مسئلہ بݨیا، اللہ دی ونڈ تے راضی رہ ڳئے۔ انہاں دی گھر والی حضرت خدیجہ فوت ہوئی، انہاں دے چاچے حضرت حمزہ دا احد دی جنگ وچ مثلہ بݨایا ڳئے، ظالماں نے نک، کن، ہتھ کٹ ݙتن۔ وت وی میݙا نبی اپݨی زبان وچوں میں اللہ دے شکوے دے جملے نہیں سی الائے۔ جو کجھ وی ہے، طائف دا میدان ہا، میݙے نبی دا جسم لہو لہان ہا، پیر جتی وچوں نکلدا کائنا، لیکن ول وی آسمان دو رخ کر کے ساݙی ونڈ تے راضی ہئی۔ ہک وقت ایہو جیہاں ہا، ساݙے نبی دا لخت جگر جیندا ناں ابراہیم ہتھیں تے چاتی کھڑے ہن، تے ابراہیم دی روح پرواز پئی کریندی ہئی۔ اللہ دے ول وی اپݨے پیغمبر اپݨی زبان نال ساݙی رضا والے جملے ٻولیندے کھڑے ہن، آہدے کھڑے ہن، اللہ، اکھیں وچوں ہنجوں ضرور ہن، دل غمگین ضرور ہے، لیکن ولا نقول الا ما یرضی ربنا۔ میں تیݙا پیغمبر اپݨی زبان وچوں او جملہ الیساں، جیڑھے جملے تے توں راضی تھیندا ہوسیں۔ نفس مطمئنہ، اللہ دی ونڈ تے راضی رہݨا ٻہوں وݙا ایمان ہے، ٻہوں وݙا ایمان ہے۔ صاحب ذرے، جݙاں میں راضی رہساں ول چوری نہ کریساں، کیونکہ میکوں جو کجھ ݙتس میں مطمئن ہوساں۔ جݙاں میں مطمئن ہوساں، میں ناپ تول اچ کمی نہ کریساں، کیونکہ میں مطمئن ہاں۔ میکوں کیا ضرورت ہے ترکڑی دے تلے وٹا ٻدھݨ دی؟ جیلے میں مطمئن ہوساں، میں دھی بھیݨ دا حق نہ کھاساں۔ میکوں پتہ ہے کہ میکوں جو کجھ ݙتے اللہ نے، کافی ہے۔ کتنا فائدے ہن نفس مطمئنہ دے۔ جݙاں میں مطمئن ہوساں، میں نماز وی پڑھساں۔ اللہ، سجدہ اوہو ہی کریندے جیڑھا راضی ہوندے اللہ دی ونڈ تے۔ جھکدا اوہو ہی ہے نا جیڑھا اللہ دی تقسیم تے راضی ہووے۔ اے جیڑھا بے نماز ہے، سمجھو اے اللہ دی ونڈ تے راضی نہیں۔ ایکوں اللہ نوکری ݙتی ہے، راضی کائنی۔ ایکوں اللہ گھر ݙتے، وت وی راضی کائنی۔ ایکوں اللہ نے اولاد ݙتی ہے، وت وی راضی کائنی۔ ایکوں اللہ نے صحت ݙتی ہے، وت وی راضی کائنی۔ اے بدبخت اگر اللہ دی تقسیم تے راضی ہووے ہا، ایکوں نماز وچ نظر ݙیکھوں ہا۔ اے نمازاں پڑھے ہا، اے آوے ہا، جھکے ہا، نہیں۔ ایندا مطلب ہے اللہ دی ونڈ کوں چیلنج کیتی ودے کہ تیں جو کجھ ݙتے، میں مطمئن کائنی، کیویں تیݙی مسیت آواں؟ میں مطمئن کائنی، کیویں تیݙے قرآن کوں پڑھاں؟ اللہ فرمیندے، اے ٻہوں وݙا ایمان ہے کہ بندہ کیا کرے، اللہ دی ونڈ تے راضی رہوے، ٻہوں وݙا ایمان ہے۔ نبی کریم علیہ السلام وی اللہ دی ونڈ تے راضی رہ ڳئے ہن، تے صحابہ کرام وچ ایہا خوبی ہئی۔ اللہ سوہݨا قرآن کریم وچ فرمیندے، ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا۔ اللہ تعالیٰ نے قرآن کریم وچ فرمائے، نبی دے یاراں دی عادت ہئی، جیڑھے ویلے انہاں نے ہک واری اپݨی زبان وچ آکھے، ربنا اللہ، ساݙا رب اللہ ہے، اللہ دے انہاں دی پہلی عادت اے ہئی، ثم استقاموا، وت ایں آکھݨ تے ڈٹ ڳئے ہن، مردے مر ڳئے ہن، لیکن اپݨے جملے کے پچھتے کائنا ہٹے ہن۔ مفسرین نے ثم استقاموا دے تحت تفسیری نکتے لکھے ہن۔ انہاں نے آکھے، ثم استقاموا، ڈٹ ونڄݨ دا مطلب ہے کہ صحابہ کرام اللہ دی طرفوں آئی ہوئی ہر ونڈ تے راضی ہوندے ہن۔ ڈٹ ونڄݨ دا مطلب ہے کہ بندہ مطمئن ہوندے۔ میں ہک جا تے ڈٹیا پیاں، مطلب مطمئن ہاں۔ میں مستقل مزاجی نال ہک کم کریندا پیاں، سمجھو میں اوندے تے خوش ہاں۔ اگر میں مطمئن نہ ہوساں، کم چھوڑ ݙیساں۔ اللہ دے ربنا اللہ آکھ کے بس ساری زندگی ربنا اللہ تے رہ ڳئے، آخری دم تک ربنا اللہ تے رہ ڳئے، ثم استقاموا، ڈٹے رہ ڳئے۔ وجہ کیا ہئی؟ وجہ ہئی کہ او میری ونڈ تے راضی ہن، او میری ونڈ تے راضی۔ ہک صحابی آئے، آ کر کے آہدے، اللہ دے نبی، میکوں کوئی نصیحت کرو، اینجھی کرو، اینجھی کرو کہ میں ولا ٻیا کہیں کے نصیحت نہ پچھاں، بس اوہا میکوں درے تھی پووے۔ میرے نبی سئیں فرمایا، وقل آمنت باللہ ثم استقم، توں آکھ اپݨی زبان نال کہ میں اللہ تے ایمان گھن آیاں، ول اوندے اتے ڈٹ ونڄ۔ سب توں وݙی نصیحت ایہا ہئی، یعنی مطمئن رہ، اللہ دی ونڈ تے راضی رہ۔ صحابہ کرام دی زندگی ݙیکھو، جو کجھ کیتا ڳئے، او اللہ دی ونڈ تے راضی ہن۔ اللہ تعالیٰ نے ایہا بات سمجھائی ہے بھئی، تہاݙے ایمان دی ہک تعریف اے ہے، نفس مطمئنہ دی ہک تعریف اے ہے، تہاݙے جنتی ونڄݨ واسطے ہک چیز ضروری اے ہے، رب کوں راضی کرݨ دا ہک طریقہ اے ہے، کیڑھا؟ کہ اللہ دے ہر فیصلے تے بندہ کیا تھیوے؟ راضی رہوے۔ تھوڑی ݙیوے، ڈھیر ݙیوے، بھئی کچا مکان ݙیوے، پکا ݙیوے، بیماری ݙیوے، جو ݙیوے، اللہ اساں تیݙے تے مطمئن ہیں، اللہ تیݙے تے راضی ہیں۔ صوفی محمد باقر رحمۃ اللہ علیہ قریب زمانے دے ہک اللہ دے ولی گزرین۔ انہاں دا ہک بیٹا ہا، نوجوان بیٹا، اوکوں پڑھایو نے، پڑھایو نے، دین دا عالم بݨایو نے۔ 26، 27 سال دی عمر اچ آ تے او فوت تھی ڳیا۔ تے صوفی صاحب بزرگ آدمی ہن تے اپݨے پتر کوں آپ دفنائے نے، تے دفناوݨ توں بعد ول ایویں بار بار آہدے ہن ودے، جتھاں ٹرن ہا ٻہن ہا، آہدے ہن، اللہ میں تیݙے تے راضی ہاں، اللہ میں تیݙے تے راضی ہاں۔ جتھاں ٻہن ہا، لوگ آہدے ہن، اساں کئی واری ڳݨدے ہاسے، ہر واری آہدے ہن صوفی صاحب، اللہ میں تیݙے تے راضی ہاں، اللہ میں تیݙے تے راضی ہاں۔ ہک بندے پکڑ کے آکھے، صوفی صاحب، ہر ویلے جو آہدے ودے ہو، ایندی وجہ کیا ہے؟ انہیں آکھے، میں ہر ویلے آہدا وداں تاکہ کہیں ویلے ہک دفعہ تے اللہ آکھے، صوفی باقر، میں اللہ وی تیݙے تے راضی۔ ہک واری تے آکھسی اللہ، کݙاہیں تے آکھسی اللہ کہ چل بھئی صوفی باقر، میں تیݙے تے راضی ہاں، تے میݙا کم بݨ پوسی۔ اللہ دی ونڈ تے راضی رہݨا۔ اللہ وسلے نال کھوائی، اساں تیݙے تے راضی ہیں۔ اللہ بیماری ݙتی، صحت ݙتی، اساں تیݙے تے راضی ہیں۔ اللہ مکان ݙتا، ساݙے کے کیا ہا، اساں تیݙے تے راضی ہیں۔ اللہ دی قسم ہے، ٻہوں وݙا ایمان ہے، ٻہوں وݙا ایمان ہے۔ حج پڑھوں، نماز پڑھوں، روزہ رکھوں، باقی سارے کم کروں، اللہ دی ونڈ تے راضی نہ رہوں، ول تاں کوئی فائدہ نہیں۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، جیڑھا بندہ مغرب دے بعد یا جیڑھا بندہ فجر دے بعد ترائے واری آکھے، رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا ورسولا وبمحمد رسولا، اللہ میں تیݙے رب ہووݨ تے راضی ہاں، اللہ تیں جیڑھا نبی رسول محمد کوں بݨائے، میں محمد پاک دے رسول ہووݨ تے راضی ہاں۔ اللہ جیڑھا تیں دین ساکوں اسلام ݙتے، دین اسلام تے راضی ہاں۔ ترائے واری آکھے۔ نبی سئیں فرمیندے، اللہ دا حق ہے، میݙے سوہݨے فرمیندن، ترائے واری جیڑھا بندہ گواہی ݙیوے، اللہ میں راضی ہاں، تیݙے رب ہووݨ تے راضی، تیں جیڑھا ساکوں دین ݙتے، اساں دین تے وی راضی ہیں، دین تے کوئی اعتراض نہیں، تے جیڑھا تیں ساکوں رسول ݙتے، اوندے اتے وی راضی ہیں۔ میݙے نبی سئیں فرمائے، اللہ دا حق بݨدے، قیامت آلے ݙینہہ اللہ ایکوں آکھے، ونڄ بندہ، میں وی تیݙے تے راضی ہاں۔ یعنی اللہ راضی اوں ویلے تھیسی جیلے بندہ اللہ دی ونڈ تے راضی رہسی۔ تے آپ نے فرمایا، جیڑھا بندہ آکھے نا، رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد رسولا، جیڑھا بندہ اے ترائے واری آکھے، اللہ میں راضی ہاں، اللہ میں راضی ہاں، نبی سئیں فرمائے، ذاق طعم الایمان، میں گواہی ݙینداں، ایں بندے ایمان دا ذائقہ چکھ گھدے۔ سمجھو ایندے کہ کیا آ ڳئے؟ ایمان آ ڳئے۔ ایمان دا ذائقہ ایں بندے چکھ گھدے، ذاق طعم الایمان۔ ایمان دی لذت ہیں چیز اچ ہے، بندہ کیا کرے؟ اللہ دی ونڈ تے۔ جیڑھے ویلے مصیبت آوے، تکلیف آوے، حضرت ایوب علیہ السلام کوں ݙیکھ گھنو، بیماری آئی ہے لیکن اللہ دی ونڈ تے راضی رہ ڳئے۔ اے سارے بیماریاں دے خاتمے دا ذریعہ ہے۔ ایں واسطے قیامت والے ݙینہہ اللہ فرمیسی، یا ایتھا النفس المطمئنہ، اے مطمئن روح، اے مطمئن روح، ایویں کر، ارجعی الی ربک، اپݨے رب دی طرف ول ونڄ، راضیۃ مرضیہ، توں اللہ دی ونڈ تے راضی آویں تے اللہ تیݙے تے راضی آئی، فادخلی فی عبادی، ونڄ ساݙے بندیں اچ داخل تھی ونڄ، وادخلی فی جنتی، جنت اچ داخل تھی ونڄ۔ صحابہ کرام دے بارے وی اللہ نے ایہا بات سمجھائی ہے، رضی اللہ عنہم ورضوا عنہ، رضی اللہ عنہم۔ عام جملہ ہے، ہر بندہ ٻولیندے، ایندا ترجمہ اے ہے، اللہ انہاں تے راضی ہے۔ کیوں راضی ہے؟ اوندی وجہ وی اللہ نے ذکر کیتی ہے، ورضوا عنہ، کیونکہ اے لوگ سارے پہلے اللہ تے راضی ہن، اے اللہ تے مطمئن ہن، تے ایں واسطے اللہ انہاں تے راضی آئی۔ اے ہے نفس مطمئنہ۔ ایندا خیال کروں اساں۔ اے جیڑھے اساں غصے اچ آ ویندے ہیں، رشتہ داریاں تروڑیندے ہیں، قطع تعلقی کریندے ہیں، ٹھیک ہے نا، تکبر اچ آ ویندے ہیں، غیظ و غضب اچ آ ویندے ہیں، غصے کریندے ہیں، نمازاں چھوڑی ودے ہیں، لڑائی، قتل، شراب، جوا، ڈکیٹی، اے سارے جتنا وی خرافات ہن، اوندی وجہ اے ہے کہ ساݙے اندر نفس مطمئنہ کائنی۔ نفس مطمئنہ آوے، سارے مسائل حل تھی ویسن۔ اللہ دی ونڈ تے راضی رہݨے۔ میرے نبی کریم علیہ السلام حضرت عمار بن یاسر دے خاندان دے نال گزرین، آپ فرمیندن، اصبروا آل یاسر، اے یاسر دے خاندان والیو، صبر کرو، صبر کرو، یعنی اللہ دی ونڈ تے راضی رہو، اللہ ضرور اجر ݙیسی۔ اللہ دی ونڈ تے، اللہ دی تقسیم تے راضی رہو، اللہ ضرور تہاݙی پریشانی ختم کریسی۔ اے پیغام ہے قرآن دا، اے پیغام ہے نبی کریم علیہ السلام دے فرمان دا، اے اسلام دا پیغام ہے اساں سارے مسلماناں کوں کہ اللہ دی تقسیم تے راضی رہ ڳئے کرو، اللہ دی ونڈ تے راضی رہ ڳئے کرو۔ اے نفس مطمئنہ دی پہلی نشانی ہے۔ ݙوجھی وی ہے، تریجھی وی ہے، چوتھی وی ہے۔ انشاءاللہ بقایا، کیونکہ لمبی بات ہے، او میں کوشش کریساں اڄ دے 35 بلاک والی مسجد دے درس وچ مغرب ٹائم، چلو اے بات پوری کر ݙیسوں۔ ساکوں اڄ دے خطبہ جمعہ مختصر پیغام وچ ایہا بات ہی کافی ہے کہ اساں اپݨے اندر نفس مطمئنہ پیدا کروں۔ اوندی تعریف کیا ہے؟ کہ گندیاں عادتاں ختم کروں، اور اوندی ݙوجھی تعریف ہے کہ اللہ دی ونڈ تے راضی رہوں، اللہ دی تقسیم تے راضی رہوں۔ جیڑھے ویلے اے ساݙے اندر روح اور ساݙے اندر نفس مطمئنہ پیدا ہو ڳئی، ول اللہ راضی وی تھیسی، اللہ جنت وی ݙیسی، اللہ اپݨے بندیاں چ داخل وی کریسی، تے اللہ انشاءاللہ جنت چ محل وی بݨیسی۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔ وآخر دعوانا ان الحمد للہ۔